السلام علیکم، سرائیکی سنگت وسیب تے خوش آمدید۔ ساݙے یوٹیوب چینل کوں سبسکرائب کریسو تے نال گھنٹی دے بٹن کوں دبیسو تاکہ ساݙی ہر نویں آوݨ والی ویڈیو تہاݙی تک بآسانی پہنچ سکے۔ السلام علیکم دوستو، بھراوو، سڄݨو، وسیب واسیو، تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل سرائیکی سنگت وسیب تے ایندے نال میں ہاں ساجد ارمانی۔ اڄ اساں کلام گھن کے آئے ہیں فیاض نانگری صاحب دا۔ سائیں لکھدن کہ تیݙی تات زبان تے ہر ویلے، تیݙی تات کریندا رہ وینداں۔ میݙی اکھ توں نیر نکل ویندن، ایہا سوچ سچیندا رہ وینداں۔ تیݙے در توں گھن کے تیݙے در توݨی سو چکر مریندا رہ وینداں۔ میݙی فیاض شاعری شعری نئیں، تیݙے درد لکھیندا رہ وینداں۔ تے ایندی فرمائش کیتی ہے ساکوں جاوید خان مسقط توں، صدام خان دبئی توں۔ جاوید خان تے صدام خان، اساں تہاݙی فرمائش پوری کر چھوڑی ہے۔ آپ وی سݨسو، سڄݨاں کوں وی سݨیسو تے شیئر ضرور کریسو۔ وسیب واسیو، اگر کہیں دوست دی فرمائش ہوندی ہے تاں تلے ساݙا واٹس ایپ نمبر لکھا کھڑے، اوندے تے بھیجیسو، ضرور پوری کریسوں۔ وسیب واسیو، دعا ہے کہ اللہ تعالیٰ اساں ساریاں کوں اپݨی حفظ و امان اچ رکھے تے ایندے نال ساجد ارمانی کوں اجازت، اللہ دی امان۔